السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على أشرف رسول الله وعلى آله وصحبه الفائزين برضا الله. أما بعد. ഏറ്റവും പ്രിയപ്പെട്ട മജ്‌ലിസുൽ ഹുസന മുഹിബ്ബീങ്ങളെ എല്ലാവരെയും മജ്‌ലിസിലേക്ക് സ്വാഗതം ചെയ്യുകയാണ്. ഇന്ന് നമുക്ക് കുറച്ച് തസ്ബീഹും സ്വലാത്തും ചൊല്ലി ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. ഈ പവിത്രമായ മുഹറം മാസത്തിന്റെ വളരെ മുഅല്ലമായ ദിവസങ്ങളാണ് നമ്മളിലൂടെ കടന്നുപോയിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. ഇത് എല്ലാവരും മുഖവിലക്കെടുത്തുകൊണ്ട് പരമാവധി അവനവനെക്കൊണ്ട് കഴിയുന്ന രൂപത്തിൽ ഇബാദത്തുകളെ കൊണ്ട് ധന്യമാക്കാൻ എല്ലാവരും ശ്രദ്ധിക്കണം. അല്ലാഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام
عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد والآل أهل البيت سلم اللهم صل على محمد والآل كلهم وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم الحمد لله رب العالمين الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين يا سيدنا يا الله ملك الجبار يا الله غفاراയ غفൂറായ ഗഫിറായ അല്ലാഹ് ഞങ്ങളിൽ നിന്ന് വന്നുപോയ സംഭവിച്ചു പോയ സർവ്വ ചെറുതും വലുതുമായ ദോഷങ്ങളും ഞങ്ങൾക്ക് നീ പൊറുക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ഉസ്താദുമാര് ഗുരുവര്യന്മാരും ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ മുൻഗാമികൾ എല്ലാവർക്കും നീ പൊറുക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്കൊക്കെ നീ ശുഭ നൽകണേ അല്ലാഹ് മാരകമായ രോഗങ്ങൾ കൊണ്ട് ഞങ്ങളെ പരീക്ഷിക്കല്ലേ അല്ലാഹ് ആഖിബത്ത് നന്നാക്കണം അല്ലാഹ് ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാഹ് മരിക്കുന്നതിന്റെ മുമ്പ് മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ് നിന്റെ ത്വാഅത്തിന്റെ വഴിയുമുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാഹ് ഈ മുഹറമാകുന്ന വിശുദ്ധമായ മാസത്തിലെ പവിത്രമായ ദിവസങ്ങളിൽ നീ പൊരുത്തപ്പെടുന്ന അഅ്മാലുകൾ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചെല്ലിയ സ്വലാത്തുകളും തസ്ബീഹുകളും നീ രണ്ട് ലോകത്തും ഞങ്ങൾക്ക് ഉപകാരം കിട്ടുന്ന സ്വാലിഹായ അമലായി ഖബൂലാക്കണം അല്ലാഹ് اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.